ورلری کا دربانا ورلری کا دربانا او جبریل یما او بل نبی سرور دیرا سارا درخیجو کا دردانا درخیجو کا دردانا مکی مدنی آشمی دل بر دیرا سارا یا بحکم دا اللہ و مبتہا مقام تتلی واپس پلار د مسجد اقصا یمراغله نو دی امر د سبحانا یا دی امر د سبحانا او یوازن یم د خیر البشر دی را سارا ورلری کا دربانا ورلری کا دربانا نو جبریل یم او بل نبی سرور دی را سارا داخل چه هاشمی نبی پا مسجد اقصا شو پری فضل دباری وشو امام الانبیاء شو نو افضل دی دا ارچانا افضل دی دا هرچانا او زپورت دا کونینو معتبر دی را سارا ورلری کا دربانا ورلری کا دربانا جبریل یما او بل نبی سرور دی را سارا پا مسجد اقصا ختم مسرا شوا اسماعیلا میراج تا ارادا دا مصطفی شوا اسماعیلا زی پاس دا ارسمانا یا زی پاس دا ارسمانا پرمان دا خطو برا دا اکبر دی را سارا ورلری کا دربانا ورلری کا دربانا نو جبریل یما او بل نبی سرور دی را سارا آدم یونس یوسف عیسیٰ ہارون موسیٰ بوینی کعبہ بیت المعمور کی ابراہیم بابوینی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بہتر دا مرسلانو پیغمبر دی را سارا رئیس میں تخلص نو عبداللہ لقب لبید کڑو جوڑ میں دا محبوب نا اتپہا وزن جدیدہ زی اور میں دا دہانا یا زی اور میں دا دہانا عاشق پی باند سے زما مجمر دی را سارا محمد احمد محمود مصطفی دا تمام انبیاء و مقتدائی پا ادم کشوی قبل دا ملائکو پا صورت دا نوخ راغلی نا خدائی اے عرب شوی کلیم پا کوہی تور کی دا وریز پا پانو خط عیسائی دا روح روح دا مرتضی علی حیدری مدینہ کے پجوسا دا پنجودا